ادا، ڏي خبر، چاڪر خان بچي ته ڪونه ويندو نه؟ پوريون ٻه گوليون لڳل اٿس، پوريون ٻه گوليون. مان ته چوان ٿو ته اهو ڇورو چاڪر مشڪل بچي. ادي، پر جنهن به اهو ڪم ڪيو آهي نه، مان ته سمجهان ٿو ته جنت کڻچڻ وارو ڪم ڪيو آهي. پر هڪڙو ڪم خراب ٿي پيو آهي. ڪم خراب؟ ادا ڪهڙو ڪم خراب ٿيو آ؟ اها جيڪا نڀاڳي رن آ نه اها گلنار، مان ته ويو هوس ان جي پويان ۽ جٿي به ملي هانيا سان گهٽو. پر خبر اٿئي ڇا ڪيائين؟ هيئن ڌوڙ مون کي ٻوٿ ۾ وجهي اها ٿي وڃي. ادا ٻڏي نٿو مري. تون به پنهنجو پاڻ کي مڙس ماڻهو ٿو سڏائين. هڪ پوڙهي بيڪار قسم جي مائي تنهنجي منهن ۾ ڌوڙ وجهي هلي وئي. ڀلا ٻڌاء، خير آ، ڀلا نڪري وئي ته مان ڇا ڪيان؟ منهن مٿو ويٺو پٽيان، ها؟ منهن مٿو نه پٽ، زهر جو وٽو کڻي ۽ پيء، جيئن تو مان به منهنجي جان ڇٽي پوي. تون ڇا ٿي سمجهين، ها؟ تون ڇا ٿي سمجهين ته هر ڪو ماڻهو رونڊي مان جان ڇڏائي ٿو؟ نه، رونڊو هو نانگ آ نانگ، جيڪو پنهنجي وسعت جي لاء پنهنجا ٻچا به کائي ويندو آ. ۽ وري تون ٿي چئين ته رونڊي مان جان ڇٽي؟ سال ئي پيدا نٿو ٿئي، رونڊي جو رهڻو ئي ڪافي آ. هاڻ تون هتي بيهي مون سان وات نه هڻ ادا. ڪجهه ماڻهو کڻي ان جي پويان روانو ڪر. جيئن اها مائي جنهن کي به جاٿي به ملي نه، اتي جو اتي ئي پورو ڪنس. ۽ ادا ان مائيء جو ڪنهن کي به لاش هٿ نه اچي. انهيء مائيء جي پويان مون پنهنجا ڇورا روانا ڪري ڇڏيا آهن. چيو اٿمان ته رڳو مائي نه، انهيء ڇوري کي به انهيء مائيء سان گڏ ماري دفن ڪري ۽ وهڻي تارا گول تارا ڪندا اچجو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.